نیڤڕۆیە و خاڵی جیمشید ji kar vegeraya malê da bêhna xwe li malê li ber hewayeka sar vede. Lê ew hîviya wî bicî nayê. Kehrebe nîne. Ne çare ji bo çend demijmêrekî welîdeya xwe malê hilke. Xalî Cimşîd dibêje di 24 demijmêran de tenê yek demijmêr kehreba niştîmanî heye. هاوینا گم تیله در باز دبن و سروی حالی جی ام شغل ده ام قلی جالم پی عاد مش گرماتی ده ام تیله مالی جی طبیعت حال كهرباء عام شو هرنينا جبيت 4 ساعات ايام ساعات كتير ناي وبخده مولد جي ما نيفرو فتره نيفرو وكانها يعني شقا بيخي قيد 9 بيخس يعني سي او سي كا ام شي خبي هينيك بيقول شي خبي هينيك لكن جارنا كهرباء مولد بطبيعه الحال بيشتري جار خرابه مولدي حاري مولدي حاري يقول خرابه نتيجه جرمات زي ده وش طماحيات زي ده مولد كيما المال هي اي مولد مال يجي ما شيء خدمته زي ده كان اعتمادي او تشنين يعني هذا ورا يعني مكيفين ما هكا برادك بير بيكت بير نجي بخدي زحمته Digel birîna kehrebê li piraniya bajarên Rojavayê Kurdistanê av jî nanîne. Xalîsa Mihemed Emîn li Qamişlo gazinda wê ji xwediyên welîdeyan heye. Ku tevî pereyê ew didina wan, ew qasî kehrebê nabînin. Dibêje ji ber birîna berdewama av û kehrebê ew nikarin tu karekî di malê de bikin. وقت في وضعي هذا مدرباس نا آف نا كهرباء كهرباء منية 24 ساعة كدنما وكهرباء آفا ماشي بيرا قد به كاركي مدمنين نكري ناشش ناجلك نسريكي يعني عم دمنا بهد هفدودة يعني وما بكهرباء جنابي زاروكي مشجر ما برتين فيك حرارة زيادة خدي وضع زحمتها امبير حقيمة نادنا يعني حقك تمام نادي ما امبيرجوم غرادا سر بي بخن يعني شغلك خسر بكنش جليماتي نششتن لا فراغي منا Ji destpêka tîrmehê ve pileyên germê li seranserî bajarên Rojavayê Kurdistanê bilind bûne. Ji pêncî pileyan nîzik dibe. Her ji ber wê bilindbûnê jî nîzîkî 5 kes li Qamişlo derbatî nexweşxaneyan bibûn. Piraniya wan jî zarok bûn.